اي جادوئي ڪيميڪل، هاڻي پنهنجو ڪمال ڏيکار. او واء، منهنجو فارمولو هاڻي ڪم ڪري ويو. هاڻي جيڪو نه پاڻ واري ٽويل مان پاڻي جي جڳهه تي پيٽرول نڪرڻ شروع ٿي ويو آهي. هون به پاڪستان ۾ پيٽرول جي قيمت هڪ ليٽر جي 350 روپيا لڳي پئي آهي. پيٽرول به ته جو هاڻي ختم ٿيندو. نڀاڳي گنجا جي. پاڻ امير ٿي وينداسي. پاڻ مالا مال ٿي وينداسي. نڀاڳا هتي تون خيال ڪر، مان بيلچي ڏي ڪال ڪران. هتي سگنل اونئن به ڪونه ٿا اچن. مان هوڏي ٽٻي تي وڃي بيهان سرن واري پاسي، پوء سگنل ايندا. ها جلتي وڃ جلتي وڃ ڪال ڪريس. هي بوتل به لڪا. ها ها. جيلي چنڊي گاڏي آ جاتي ڏس پيٽرول ختم ٿي ويندو آ. او دا هيڏي ته هن کان پڇا ڪلان. ها ادا. يال مان جي گاڏي جو پيٽرول ختم ٿي ويو آ هتي ڪاٿي پمپ سولو آهي؟ پمپ سولو ڪونهي اسان جو پيٽرول جو ٽويل لڳل آ. ٽويل لڳل آ پيٽرول جو؟ ها. پوء والو کل يال هن ۾ ڪو ليٽل بيٽل ڏي شئي وجهون شئي. ڀري وٺ. ها ها پوء بوتل بوتل آهي؟ بوتل بوتل آهي ايڏو سياڻو به نه ٿي نه. پيٽرول سستو آ توکي مفت ۾ ڏئي ڇڏان مالڪ کي ته اچڻ ڏي نه. هلي پوء پئسا ڏيانء ٿو نه. مالڪ اچي پوء ان کي پئسا ڏي. يال مالڪ هاڻي ڪاٿي آهين جو يال. اتي رکيس نه. هاڻي سگنل فل اچي ويا. هاڻي بيلچي عثمان ڏي ٿو رنگ ڪيان. تون پيٽرول چيو نه مون کي. ٻه ٽينڪر ڦرايا روڊ ڏانهن. مان ڇوڪرو موڪلان ٿو. ٺيڪ آ ٺيڪ آ وڏي مهرباني. ائين نه ڪلو پئسا ڏيانو ٿو. گهڻي جو ليٽر ڏيندؤ؟ اچي اچي مالڪ اچي ان کي خبر آ مان خبر ئي ڪهڙو ناهي. مالڪ آ؟ ڇا جو لوڻ لاتي بيٺا آهيو نڀاڳؤ. يال هن کي سمجهائي مان چوانس ٿو گاڏي ۾ پيٽرول ڪونهي. چئي ٿو اسان جو پيٽرول جي ٽويل لڳل آ. مان چئي ٿو ليٽر ڏيو ته مان گاڏي ۾ وجهي گهل پڄان. نه توهان کي پيٽرول جو هڪڙو قطرو به نه ڏينداسين ڇو جي منهنجي ڊيل ٿي وئي آ. پيٽرول تنهنجو آ؟ پيٽرول منهنجو آ، پيٽرول مان وڪڻي ڇڏيو آ، بيلچي ڏي ٽينڪ ڪاٺي ايندو آ، ٻه ٽينڪ ڀرڻا آهن اسان کي. يال پيٽرول ويچي ڇڏي. مان پيٽرول وڪڻي ڇڏيو آ، جيترو نڪري ٿو نه اڄ سموري ڏينهن ۾ ٻه ٽينڪ نڪرندا، پوء صبح جيڪو بچيو ته پوء اهو به ملهه ڏينداسين. يال اڄ ڏيو آئي مهرباني ڪيو آئي نه. سل هڪ قطرو به نه ڏيندو سائين اهو ڪو گاڏي ۾ پيٽرول نه هجئي. ڏسان ٿو عثمان بيلچو کڻي وڃي تيل اسان هتي ملي آئون اسان جي گاڏي ۾ تيل ڪونهي مان اهو سڄو تيل به خريد ڪلان ٿو. ٺيڪ آ جلدي آ. تيل اسان وٺون ئي ٿا. عثمان بيلچو پوڄائڻ وارو ٿي وڃ رستو ٻڌائيس هتان روڊ تان ٽنڊي وڃجانس ها مان روڊ تي بيهندو آهيان وڃي. وڃ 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 وارو ڪر. تيل اسان ئي ولداسين ٻڌائي ڇڏانء ٿو مان. توهان کي هڪ قطرو ئي ڪونه ڏينداسين ڇو ڏيون اسان جو آ ٽوئل. وڃ هاڻي نڀاڳا اسان جو دماغ ڪريڪ نه ڪر اسان جي گاڏي اچي ٿي. الي اچي ٿي ته پوء ڇا ٿي پيو. ڇا تي پريشان آ. يال توکي خبر ته آهي نه مان کي جيڪو آهي نه هاڻي پيٽرول ختم ٿي ويو هن کي چوان ٿو ليٽر ٻه ڏي نه ٿو ڏي هاڻي مان ڪاول چلي ويا اها سڄي جيڪي ٽوئيل آهي نه تيل جي خريد ڪرڻي آهي ان مان پيٽرول نڪلي ٿو. مان وڃان پيو هوڏي پلاٽ جو سودو ٿيو پئسا هن کي ڏيڻ وڃان پيو تنهنجي ڪال هتي پڄي ويو آهيان. پلاٽ کي ڇڏ هاڻي پيٽرول جو ڪم شروع ڪرون ٿا. اڙي پيٽرول کي ڇڏ مان توکي ليٽر ٻه وٺي ڏيان ٿو نه گنجا هن کي ليٽر ڏي يار موٽر ۾ پائي وڃي گهر پڄي. ليٽر ٻيٽر ڪونه ڏيندوسانو اسان جو ٽيلر اچڻ وارو آ ٽينڪ. اڙي وري اسان کي نه ڪرين ٿو گهڻي ۾ ويچين تون پيٽرول ٻڌاء. 4 لک ۾. ٽوئل جي رقم ٻڌائي توکي هاڻي جو هاڻي هتي پئسا ڪيش ڏيون ٿا. پورو 1 ڪروڙ وٺندوسانو 1 ڪروڙ کان رپيو ئي گهٽ ڪونه ڪندوسانو. هي وٺ پورو ڪروڙ هي کڻ پئسا ميڙ ميڙ پئسا. ٺيڪ آ مون کي ياد ڪنجو پيا. ياد ڪنجو پيا هاڻي پيٽرول اسان جو ٿي ويو. اسان جو ٿي ويو ٻيهر نظر نه اينجان هتي. هل هل ٽڪل گم ڪر لعنتي گنجا. هاڻي خوش آن. هل هل پيٽرول وجهونس ۽ فون ڪر جيڪو آهي نه ٽينڪر ڀلائي ٻاهر کپايون تيل. ها ها. لولي پاپ پيٽرول وارو هروڀرو ڏچو ڪي ڇا ڪنداسين هاڻي پيٽرول پنهنجو پلاٽن وارو ڪاروبار ڀلو هيو. هلي يار پهليو چڪل ڪو ڪالو بال مان شروع ڪلان ٿو پيو پيٽرول آلو ان ۾ تون کٽڪو ڪلين ٿو هالي پال پيٽرول ويچي وڏا امير ٿينداسين ٿورو ڪالو بال مالو چينج ڪلي ائين ها. درواز جو پيٽرول نڪري ٿو هل سولي پوء ڏسونس. هي ڇا پيٽرول جي آڌي پاڻي ڪيئن ٿي ويو. الي هي ڇا ٿي ويو يار هيو ته پيٽرول پاڻي ڪيئن ٿي ويو. پاڻي ڪيئن ٿي ويو گنجو پاڻ کي چونو هڻي ويو نڀاڳا زندگي ۾ پهريون سودو ڪي اهو به گهاٽي وارو. ويهه ويهه هوا ئي ڪڍي ڇڏي ٿي مولوي عثمان جا ٽينڪر آيا ته ڪونه اڃا تائين. هوا تو جي نه نڪتي آ، هوا ته ان لاٽو مهانڊي جي نڪتي آ، جنهن کي مان چونو هڻي آيو آهيان. وري ڪهڙو چونو هڻي آئين؟ هي جيڪو پيٽرول نڪري پيو نه، اهو ته جيڪو ڪيميڪل وڌومانس ته تڏهن ظاهر ٿئي پيو ته پيٽرول آ، هاڻي انهن جو پاڻي پاڻي ٿي ويو هوندو. هل ته دبئي هلي اٺن کي سرمو پوايون، اٺ ڌارون. پئسو آهي ڪونه دبئي هلندو آ. هي ڏس پورو هڪ ڪروڙ پيٽي. هل هل هلون دبئي. موڳي جي مار خبر نه چار.